دا عجز انکسار نا دا عاجز ہے تا ورنی جی دعا ہوکا فاخفل دعا بستو بارشی چا اخفل کم عجز انکسار بے بیان کو سبیوی الہ جدید سینی خپلی پاکی دی زور تخخ کارشوما الہ جدید دینیات مطابق جدید مشکلات حل کی عجیب خلق سحر میں یو جملے لکل دا حضرت شیخ دا شعر میں ذہن کرا ہے ابھی فرمائے لیں وی میں خاک نشین ہوں میں خاک نشین ہوں میری جاگیر مصلا ہے میں خاک نشین ہوں میری جاگیر ہے مصلا شاہوں کو سلام میرے مسلک میں نہیں ہے شاہوں کو سلام میرے مسلک میں نہیں ہے لا سے فنا فی اللہ اور فنا فی تفسیر مولانا خلیل احمد ٹوپے حضرت شیخ لیکل کی زب بیمارم پرون بیا خطر لے گا اسرار تے میں اولی کا کو میدان کی اولی کا چھ مشایخو دا طریقت دو باب لیکلی دی چھ دا فنا فی الرسول دے و دا فنا فی اللہ دے میں اولی کا چھ امیر المومنین فی التفسیر علامہ عبدالہادی شاہ منصوری رحمت اللہ علیہ فنا فی التوحید او امیر المومنین فی الحدیث مولانا عبدالحق رحمت اللہ علیہ فنا فی الحدیث میں اولی کا پکی چیزمون اکادرو پا باب تصوف کے دو باب سیوا کرل نزکا شوری پا بی سر اوکڑا احتتابی پا سین سر اوکڑا بس بیا الحمدو کی پینزہ حرفا آخر کی پا الحمدو کی پینزہ حرفا پا ابتدا کی پا انتہا کی الناس پینزہ کرتا ہوئی معشومان دی زوانان دی بڑاگان دی نیکان دی او بدان دی قرآن کریم کشتدا دا معشومانو دا پارا کشتدا ایمان کشتدا قرآن کریم کشتدا دا زوانانو دا پارا ایمانی کشتدا او قرآن کریم ایمانی کشتدا دا بڑاگانو دا پارا او قرآن کریم ایمانی کشتدا دا نیکانو دا پارا قرآن کریم ایمانی کشتدا دا بدانو دا پارا چھے بدان استعمال کی نو نیکان بشی چھے نیکان استعمال کی نو پتقوا کے بترکی کیوان دی بروانی چھے دا ایمانی کشتا زوانان استعمال کی نو دا زوانے دا غلطو گرزی دون بے اللہ حفاظت کی کشتا دا کشتا حضرت شیخ وہ فرمائل کنا جمالی شاہد قرآن نقاب آنگاہ برخیزد کہ دار الملک ایمان را بیا بز خالی الغوغا ابھی بیا مندر ویشان و خوند خور پکندول کی حس التفات نکری دے شاہان و جام زرین تا دا ایمانی کشت کسو کے استعمال کی یا دیسی دونوں سے التفات نکری اب فرمائل وے
ویشالی زربست مبارک تجھے اے دولت مندو ہم کو کمبل میں دوشالے کا مزہ ملتا ہے دا قیمتی صادر دی خدای ستاسو مبارک کی اوی دا خرودس و دغنا سوی ورطا بال ویختو اوی دا خرود دی ویختو دا کمبل زمان مبارک وی اوی بے وی علی السبال چمردم بکاروبار روند بلا کشانی محبت بکو یار روند وی قربان نهاروا چی سحر دا کور روزما نو الہ العالمین استاد کتاب دا درس دا پار روزما او چی اگورن دی خلق غیان دوان کری چوک ورسری کن کی وی نوی قربان ربا چی تاد دی خپل کتاب دا خدمت دا پارا زمگ انتخاب کردی نوی علی السبات مردم بکاروبار روان بلا کشان محبت بکو یار روان مبارش دی اگر لمحات چی دلتا مولانا شیر علی شاہ تکینے قرآن پاک ہوئے او یو عالمنا بلا دا قرآن کریم شوریو کلا پا حرف دا بی سرا مبارک الاحناف سے بھی طلباتی الباو للالصاق دغه څه د کني بی د پیوسوالی د پار راځي د جوړ د پارا رستوی من شر حاسد اذا حسد حاسد بگاڑ پیدا کی بگاڑ نه په جمعه